تساں ریسٹ کرو، میں تہاݙے کیتے سوپ بݨا کے گھن آندی ہاں۔ نایاب، ٻہہ میرے کول، میکوں کلھا چھوڑ کے نہ ونڄ، پلیز۔ جی، ݙسو کیا ڳالھ ہے؟ انسان سوچیندا کیا ہے تے تھی کیا ویندے؟ ایہو جہے موقعیاں تے خدا دی قدرت دا اندازہ کیویں تھیندے؟ ٹھیک آہدے پئے وے تساں۔ حضرت علی دا قول ہے نا کہ میں اپݨے ارادے دے ترٹݨ نال اللہ کوں پہچاݨے۔ ٹھیک آہدی پئی ہیں۔ نایاب، اگر میکوں کجھ تھی ویندا، توں کیا کریندی؟ میں جو کجھ وی تیݙے نال کیتے، تیکوں میرے کولوں نجات دیاں دعاواں منگݨیاں چاہیدیاں۔ اللہ نہ کرے کہ تہاکوں کجھ تھی ونڄے۔ تہاݙے دم نال میݙا وجود ہے۔ میں تاں تہاݙی زندگی دیاں دعاواں منگدی ہاں، ٻیا کجھ کائنا۔ شہریار، کیا تھئے؟ سب کجھ، سب کجھ ختم تھی ڳئے نایاب۔ کجھ ختم نہیں تھیا، سب سلامت ہے۔ شہریار، تساں ہیوے تے اساں ہیسے۔ اے دنیاوی چیزاں تے ول بݨ ویسن، لیکن اگر خدا نخواستہ تہاکوں کجھ تھی ویندا تے اساں اچوں کوئی وی اے نقصان برداشت نہ کر سڳدا۔ میݙا دل ٻہوں گھبراندا پئے نایاب۔ میں تھوڑی دیر واسطے چھت تے ویندا پیاں۔ آندا ہݨے۔ چنڳی لڳدی پئی۔ شکر ہے تہاکوں میں نظر تے آئی۔ اے کیوں آہدی پئی توں؟ اچھا، اگر میکوں کجھ تھی ڳیا ول؟ اینجھیاں ڳالھیں کیوں کریندے وے تساں؟ تساں ہیوے تے میں ہاں۔ جے تہاکوں کجھ تھی ڳیا تاں میں وی زندہ کائنا رہساں۔ مرن ساݙے دشمن، خوشی دے ݙینہہ ایہو جہیں ڳالھیں نی کریندی۔ چلو اکھاں بند کرو۔ کیوں؟ سالگرہ والے ݙینہہ سوال نی کیتا ویندا، حکم ݙتا ویندا۔ اکھاں بند کر۔ اے ݙیکھ۔ کیہو جی ہے؟ ٻہوں سوہݨی ہے۔ Happy birthday. Thank you. ٻہوں اچھی۔ کینجھی طبیعت ہے؟ زندہ ہاں۔ زندہ تے میں وی ہاں۔ ڄاݨداں توں میرے نال ناراض ہیں، پر کیا توں اے نہیں ڄاݨدی میرے حالات کیسے ہن؟ ڄاݨدی ہاں۔ تیں میکوں فون کر کے ݙساوݨ دی زحمت ہی نہیں کیتی۔ کیا ݙساواں ہاں تیکوں؟ توں میکوں کال تے کر سڳدا ہاویں۔ میں تیݙا انتظار کریندی پئی ہم، تیار تھی کے ٻیٹھی ہم۔ تے توں اپݨی دنیا اچ الجھیا ہوا ہاویں۔ بڑی بے مروت ہے توں، ہک مردے ہوئے انسان دا مذاق اݙیندی پئی۔ تیکوں کیا پتہ کون مردا پئے تے کون جیندا پئے؟ اگر توں اے سوچیندی پئی ہاویں میں اپݨے کاروبار دی موت تے شادی دے شادیانے وڄیندا، ول اے نہیں تھی سڳدا۔ تے ول تیں کیا سوچے؟ کجھ نہیں۔ میں ہݨ وی تیݙی تھی سڳدی ہاں، مگر ہک شرط تے۔ کیا؟ تیکوں نایاب کوں طلاق ݙیوݨی ہوسی۔ ہݨ ہیں گھر اچ نایاب رہسی یا پھر میں؟ شہریار، میں تہاکوں ٻاہر ݙیہدی پئی ہم، تساں اتھاں آ ڳئے وے۔ کیا تھئے، تساں اتنے بے چین کیوں تھیندے پئے وے؟ ہاں؟ کوئی نہ، بس ایویں ہی۔ ایویں کجھ نہیں تھیندا۔ ݙساؤ میکوں کیا ڳالھ ہے؟ توں تاں دل دا حال ݙسے بغیر ہی ڄاݨ گھندیں۔ بیوی ہاں تہاݙی، سمجھدی ہاں تہاکوں۔ اے نور کہیں ٹائپ دی عورت ہے؟ ہݨ تاں میکوں وی کتھائیں نہ کتھائیں یقین تھیوݨ لڳے۔ جبران دی موت اچ کݙاہیں کݙاہیں ایندا ہتھ نہ ہووے۔ ضرور، ضرور نور نے کہیں ایہو جہی زہریلی ڳالھ کیتی ہوسی۔ وقت توں پہلے ہی او ساݙے کول وچھڑ ڳیا ہے۔ میں ٹھیک ہاں، ٹھیک ہاں۔ اچھا، اے سوپ گھن کے آئی ہم تہاݙے واسطے۔ مارکیٹ وچ ساکوں ٻہوں چنڳا رسپانس ملے، لیکن جتنا آرڈر ملے اوکوں پورا کرݨ واسطے رقم دی ضرورت پوسی۔ کتھوں ارینج کریسوں؟ اگر نہ کر سکے تے اساں ول ساݙی ساکھ واسطے ول ہک سوالیہ نشان بݨ ویسی۔ کوئی نہ بݨسی، میں رقم دا بندوبست کر گھنساں۔ بس توں کہیں طرح ساݙی ساکھ کوں بچاوݨ دی کوشش کر۔ ٹھیک ہے، میں تمام آرڈرز کوں دوبارہ چیک کرینداں، ول ݙیہدے ہیں کیا رزلٹ نکلدے۔ پیسے ارینج کرݨ کیتے اگر میکوں اپݨی پینٹنگ وی سیل کرݨی پئی تاں میں ویچ ݙیساں۔ بس توں کہیں طرح ساݙی ساکھ کوں بچا گھن۔ توں؟ کیا تھئے؟ حیران کیوں تھی ڳئیں؟ سچیندا مطلب دے بغیر کیویں آسیں توں؟ بھل ڳئیں شاید۔ اتنا چنڳا وقت اساں کٹھے گزارے، میں تیکوں کیویں بھل سڳدی ہاں؟ ٻولو، کوئی کم ہے کیا؟ میں اے پچھݨ آئی ہم، تیں میݙے فیصلے دے اتے نظر ثانی کیتی ہے کہ کینا؟ ایں موضوع تے سوچݨ واسطے اڄݨ میرے کول ٹائم کوئی نہیں۔ میں اپݨے ڈھٹھے ہوئے کاروبار کوں چاوݨ دی کوشش کریندا پیاں۔ توں کیا سمجھدیں؟ تیݙا کاروبار اپݨے پیریں دے اتے ولا کھڑا تھی ویسی؟ ہاں، امید تے دنیا قائم ہے۔ تے تیں نایاب کوں طلاق ݙیوݨ دے بارے اچ سوچیا ہی کینی؟ توں چاہندیں کہ میں گھر اچوں بے دخل تھی ونڄاں؟ ڈیڈ، نور آنٹی تہاݙے کمرے اچ کیا کریندی پئی ہے؟ جبکہ مما ہیں وقت تہاݙے کمرے اچ موجود کینی۔ اینجھیاں کیڑھیاں ڳالھیں ہن جو نور آنٹی مما دی غیر موجودگی اچ تہاݙے نال کرݨا چاہندے؟ کجھ نہیں بیٹا، کجھ نہیں۔ ٻہوں ہی بدتمیز لڑکی ہے، ٻہوں ہی لمبی زبان ہے ایندی۔ تیکوں نور آنٹی نال ایہو جہی گفتگو نہیں کرݨی چاہیدی پتر۔ میں ہنیں نال کینا، تہاݙے نال مخاطب ہم ڈیڈ۔ تے او ماما کوں گھر اچوں بے دخل تھیوݨ دا کیوں آہدے پئے ہن؟ ٻولݨ ݙے اوکوں، ایہو جیہا کجھ نہیں تھیوݨا۔ ایویں تھیوݨا وی نہیں چاہیدا۔ انہیں دی محنت تے انہیں دے دعائیں نال تہاکوں ݙوجھی زندگی ملی ہے۔ ڈیڈ، او تہاکوں ݙیکھ ݙیکھ کے جیندن۔ کہیں ایویں نہ ہووے کہ تساں انہیں کوں گھر اچوں بے دخل کر ݙیو تے او اپݨی زندگی توں ہتھ دھو ٻاہون۔ ماما، تساں ایویں سر پکڑ تے کیوں ٻیٹھے وے؟ دل آہدا پئے ساری دنیا کوں بھا لا چھوڑاں۔ اینجھا کیا تھیا ہے؟ رسی سڑ ڳئی ہے، لیکن ٻل نہیں ڳیا۔ کیندی ڳالھ پئے کریندے وے؟ شہریار تے اوندی بدتمیز دھی دی۔ تساں رحمین دی ڳالھ پئے کریندے وے، ہݨ کیا کر ݙتے سی؟ کجھ زیادہ ہی وکالت کریندی پئی اپݨی ماں دی۔ شہریار نال ڳالھ کرݨ دا موقع ہی نہیں ملدا پیا۔ کتنے کم ہن جیڑھے ادھورے پئن تھے۔ ویسے اماں، تہاکوں نا ہک ڳالھ دا دھیان رکھݨا چاہیدا ہے۔ کیڑھی ڳالھ دا؟ شہریار انکل نال بݨا کے رکھو۔ کہیں ایویں نہ تھی ونڄے کہ شہریار انکل دا دماغ خراب تھیوے تے او ساکوں ہیں گھروں بے دخل کر ݙیون۔ ہݨ تے ابو ہی کائنی، کم از کم ساکوں ہک رہائش تے تمام سہولتیں تے ملدیاں پئن نا ماما۔ توں ٹھیک آہدی پئی۔ ہیں واسطے شہریار کوں کنٹرول کرݨ دی کوشش کریندی پئی ہم۔ لیکن عین وقت تے رامین آ ڳئی، سارا پلان خراب کر ݙتس۔ ویسے ٻہوں تیز ہے رامین۔ توں ٹھیک آہدی پئی۔ ساحر دا کیا بݨیے؟ ماما، او آندا ہی اتنا لیٹ ہے، ڳالھ کرݨ دا موقع ہی نہیں ملدا۔ توں ڳالھ کرݨ دی کوشش تے کر نا۔ جی ماما، کریندی ہاں۔ شہریار، میں سوچیندی پئی ہم اپݨی ساری جیولری لاکر وچوں کڈھ کے گھن آواں۔ ایویں ضائع تھیندی پئی ہے پئے پئے۔ کجھ استعمال وچ آ ویسی۔ کیڑھے کم وچ؟ او، اساں اوکوں سیل کر کے اپݨی فائنینشل پرابلم سالو کر سڳدے سے۔ چند لکھاں نال ساݙے کاروباری مسئلے حل نہیں تھیوݨے۔ شہریار، قطرہ قطرہ تے دریا بݨدے۔ اگر ضرورت پئی تے اساں بعد اچ ٻی سیل کر گھنسوں، اپݨے بزنس کوں لاس اچ نہ ونڄݨ ݙیسوں۔ توں اے سب کیوں کریندی پئی ہیں نایاب؟ میں اڄݨ مرا تاں کائنی۔ کیا تھی ڳئے تہاکوں؟ کیوں ایہو جہے ڳالھیں کریندے پئے وے؟ کیا ہک بیوی دا حق نہیں ہوندا کہ اوندا شوہر پریشان ہووے تے او اوندا ساتھ ݙیوے، نہ کہ اوکوں تنہا چھوڑ ݙیوے؟ ول میرے کول اے سب نہ تھیسی، میں تیری جیولری ویچ کے اپݨی پرابلم حل کراں۔ شہریار، اساں وقتی طور دے اتے اوکوں اپݨے فیملی جیولر کنے رکھوا کے پیسے گھن گھندے سے۔ ول جیڑھلے ساݙے کنے پیسے آسن تے تساں میکوں ول گھن ݙیوے۔ اے نہ کر نایاب، میں پہلے ہی میں تیݙا مشکور ہاں۔ ٻئے احساناں دا بوجھ میݙے اتے نہ پا، پلیز۔ شہریار، پلیز۔ میاں تے بیوی دے درمیان احسان تے شکریہ دا رشتہ نہیں ہوندا۔ اے تے ٻہوں خوبصورت رشتہ ہے، ٻہوں انمول۔ تساں سوچو کہ جے میݙے اتے کل کوئی وقت آ ونڄے تاں تساں میݙا ساتھ نہ ݙیسو کیا؟ ݙیسو نا؟ اے سب ٹھیک ہے نایاب، لیکن میکوں اے سب اچھا نہ لڳسی۔ میݙی خاطر شہریار، میکوں تے چنڳا لڳسی نا۔ ماما، میکوں پیسے چاہیدن، جلدی۔ اتھاں کوئی درخت لڳیا پئے جو توں حکم کریسیں تے میں تروڑ تے ݙیساں چا؟ ماما، پلیز، تساں انج نہ آکھو، میکوں پیسے دو جلدی۔ کیوں؟ کیوں دا کیا مطلب آئی؟ میکوں ضرورت ہے۔ کیا ضرورت ہے؟ میکوں وی تے پتہ چلے۔ میری فرینڈ دی برتھ ڈے I. کیڑھی تیری فرینڈ؟ میکوں وی تے پتہ چلے۔ ہے میݙی ہک دوست۔ تساں میکوں پیسے ݙیندے پئے ہو کہ میں کسے ہور کوں جا کے آکھاں؟ کیکوں آکھسیں؟ شہریار انکل یا نایاب آنٹی۔ او تیکوں کوئی پیسے ݙیوݨ آلے کینی۔ او خود ٻہوں پریشان ہن۔ کیا ہو ڳیا ماما؟ تساں ہی تے آہدے ہو مریا ہاتھی 1.25 لکھ دا ہوندا ہی۔ میں انہاں توں لیوݨ ویندا۔ روشان رک، ݙیندی آں پیسے۔ تے ہک ڳالھ کن کھول کے سݨ گھن۔ تیݙے فالتو دوستیں واسطے میرے کنے مزید پیسے کینی۔ تساں تے انج رعب جھاڑدے پئے ہو جس طرح تساں آپ محنت کر کے پیسے کماندے ہو۔ تساں وی تے شہریار انکل توں پیسے گھندے ہو نا۔ روشان، اپݨی زبان سنبھال کے ڳالھ کر۔ توں حد توں ودھدا ویندیں۔ بائے۔ کیا تھیندا پئے؟ بس میں لوگاں دے ویو چیک کریندا پیاں۔ کافی تعریفاں کریندے پن لوگ۔ منہ منگی قیمت ݙیوݨ واسطے تیار ہن۔ ساحر، پلیز اے نہ کریں۔ تیں اتنی محبت نال بݨائن اے تصویراں۔ انہیں دی قیمت کوئی نہیں ݙے سڳدا۔ انمول ہن اے۔ ہن تاں انمول، لیکن تہاݙے کول زیادہ تاں کائنی نا۔ اے کیا ہے؟ اپݨی کمپنی کوں سہارا ݙیوݨ کیتے میݙی طرفوں چھوٹی جی کوشش۔ لیکن اماں، اے تاں اچھی خاصی رقم ہے، تساں کتھوں ارینج کیتی ہے؟ کر گھدے ارینج۔ پراݨے زیور لاتھے ہن الماری اچ، میں پیندی تے ہاں کینا، سیل کر ݙتن۔ تساں اے کیوں کیتے؟ توں وی تے سیل کریندا پئیں اپݨیاں تصویراں، جیڑھیاں تیں اتنی محبت تے دل نال بݨائن، میں کیوں نہیں کر سڳدی؟ لیکن اماں۔ خوش رہ، جیندا رہ۔ میݙی دعا ہے تیݙے نال۔ Thank you. ویسے ساحر، اے والی تصویر وی وچیسیں؟ ویچ ݙیواں؟ نہیں، اے اتھاں چنڳی لڳدی پئی ہے۔ اینکوں اتھاں ایویں ہی رہوݨ ݙے۔ اماں، ہݨ کمپنی دی صورتحال ٻہوں بہتر تھیندی پئی ہے۔ تساں لوک اتنی محنت جو کریندے پئے وے، تے محنت کݙہیں ضائع کائنی ویندی۔ جی ہاں۔ لیکن بیٹا، اپݨی صحت دا وی خیال رکھنا۔ سارا ݙینہہ اپݨے آفس دا کم کریندیں، رات کوں ساحر نال کم کریندیں، ایویں تے تیݙی صحت خراب تھی ویسی۔ میں وی کنفیوژن دا شکار ہاں۔ بس کجھ ݙینہاں دی ڳالھ ہے، اوندے بعد میں اپݨی جاب تے ہی توجہ ݙیساں۔ بیٹا، توں اپݨی جاب چھوڑ کیوں نہیں ݙیندا؟ اے لوک تے کائنا چھوڑیسن۔ کوئی نہ اماں، بھلا اے جاب میں کیویں چھوڑ سڳداں؟ شروع توں جنہاں لوکاں نے میکوں اتنیاں سہولتاں ݙتیاں ہن، اتنی سپورٹ کیتی ہے، انہاں کوں میں کیویں چھوڑ سڳداں؟ ٹھیک ہے بیٹا، جیویں تیݙی مرضی۔ میں تے بس ایہو چاہندی ہاں، توں اپݨی صحت دا خیال رکھ۔ تساں ہیوے نا میݙا خیال رکھݨ واسطے۔ کیڑھے ویلے جوس، کسے ویلے فروٹ چاٹ، کسے ویلے ڈرائی فروٹ، کہیں ٹائم بسکٹ، تہاݙی پٹاری کہیں ویلے خالی نہیں تھیندی۔ تساں تھکدے کینی وے میݙا ایݙا خیال رکھیندے وے؟ کوئی ماں اپݨی اولاد دا خیال رکھݨ واسطے نہیں تھکدی۔ تے بیٹا، ویسے وی میݙی زندگی دا تے محور ہی توں ہیں۔ I love you ماں۔ لو you to بیٹا۔ اے ہک ہی جگہ کیا لبھیندی پئی ہے توں؟ ایویں لڳدا ہے جیویں تیری کوئی چیز گم تھی ڳئی ہووے۔ او، میݙی چین نہیں ملدی پئی۔ کیڑھی چین؟ اوہا جیڑھی اینیورسری دے اتے گفٹ کیتی ہاوے میکوں۔ توں کݙاہیں اوکوں سیل تاں نہیں کر ݙتی؟ شہریار، کینجھیاں ڳالھیں کریندے پئے وے؟ تساں میکوں گفٹ ݙیسو تے میں اوکوں سیل کر ݙیساں؟ تاں ول کتھاں ونڄ سڳدی ہے؟ ہائے اللہ، سمجھ نہیں آندا پیا۔ اتھائیں لاتھی ہے، اتھائیں۔ پتہ نہیں کتھاں چلی ڳئی ہے۔ اتھائیں لبھ سامان اچ، اڳاں پچھاں ہوسی کتھائیں۔ ہاں، ݙیہدی پئی آں۔ ہیلو، کیا بݨیندی پئی؟ نظر نہیں آندا پیا۔ اے تاں میݙی چین ہے۔ چین؟ توں اے کیویں آکھ سڳدی؟ کیا ایندے اتے تیݙا ناں لکھیا پئے؟ ناں تے کوئی نہیں لکھا پیا، لیکن ہر انسان اپݨی استعمال شدہ چیز کوں چنڳی طرح پہچاݨدے۔ اے لہا چین میݙی۔ میں اے کینا ݙیساں تیکوں۔ کیوں؟ کیا بدتمیزی ہے؟ تیں میݙی چین میݙے کمرے توں چوری کیتی ہے نا؟ میں ہݨے شہریار کوں ݙسیندی ہاں۔ ایندا ہݨ کوئی فائدہ کینی۔ کیوں؟ کیونکہ اے چین میکوں شہریار نے گفٹ کیتی ہے۔ بکواس کریندی پئی، کوڑ مریندی پئی توں۔ شرم نہیں آندی تیکوں شہریار دے اتے ایں طرح دا الزام لیندے وے؟ جے میں کوئی کوڑ مریندی پئی ہاں تے توں خود پچھ چا شہریار کنے۔ توں کوڑی ہئیں۔ شہریار ایویں کر ہی نہیں سڳدے۔ تھی ہی نہیں سڳدا، توں کوڑ مریندی پئی۔ پچھدی ہاں میں انہیں کولوں۔ شہریار۔ ہاں نور، ݙس۔ میکوں تہاݙے کنے ہک فیور چاہیدی ہے۔ کیہو جیہا فیور؟ نایاب کوں غلط فہمی تھی ڳئی ہے۔ او جیڑھی چین تساں میکوں گفٹ کیتی ہئی نا، او سمجھدی پئی ہے اوندی کھوئی ہوئی چین ہے۔ او میݙے تے جھوٹا الزام لیندی پئی ہے۔ اچھا۔ تساں پلیز اینکوں سنبھال گھنو۔ ہاں، ٹھیک ہے، میں سنبھال گھنساں۔ اے گھنو۔ Thank you. کیا ڳالھ ہے، ٻہوں پریشان لڳدی پئیں؟ نہیں، ٹھیک ہاں۔ کجھ لکیندی پئیں توں میݙے کولوں، کیا ڳالھ ہے؟ نور نے میݙی چین پاتی ہوئی ہے۔ کیڑھی چین؟ اوہا چین جیڑھی تساں میکوں گفٹ کیتی ہاوے۔ میں ڳلیندی پئی ہم اتنے ݙینہہ کنے اوکوں۔ نور دے کول ہے او چین؟ ہاں، اوں پاتی ہوئی ہے۔ ہݨ میکوں میݙے منہ دے اتے جھٹلیا ہے۔ الٹا تہاݙے تے الزام لیندی پئی ہے۔ کیا؟ ایہو کہ او چین تساں اوکوں گفٹ کیتی ہے۔ میں؟ آہدی تے ایہو پئی ہے۔ کوئی نہ، لڳدے تہاکوں ݙوہاں کوں غلط فہمی تھئی ہے۔ نور تیݙی چین چوری کر کے کیوں پیسی؟ پتہ نہیں، میݙی تے کجھ سمجھ اچ نہیں آندا پیا، تہاݙے اتے الزام لیندی پئی ہے۔ تساں ݙتی ہے اوہا چین اوکوں؟ تیݙی چین میں بھلا اوکوں کیوں ݙیساں؟ تے او چین اوندے کنے کیویں پہنچی ہے آخر؟ نایاب، توں نفرت اچ ایݙی اڳاں نکل ڳئی ہیں، تیکوں کجھ سمجھ اچ نہیں آندا پیا۔ تساں وی میکوں ہی غلط سمجھدے پئے وے۔ بھروسہ نہیں نا تہاکوں میݙی ڳالھ دے اتے۔ نایاب، نایاب، پریشان کیوں تھیندی پئیں؟ اچھا، میݙے ول ݙیکھ۔ نایاب، میں تیݙے نال ہاں نا، پریشان کیوں تھیندی پئیں؟ ݙیکھ گھندے ہیں۔ کیا تھیسی ہݨ؟ زونی، کیا کراں میں؟ ماما، تہاکوں کیا ضرورت ہئی او چین پا کے یوں کھلے عام گھمݨ دی؟ کیا تھیسی؟ شہریار نے سارا کجھ سنبھال گھدا ہووے۔ توں ہک کم کر۔ کیا؟ ونڄ، ونڄ کے ساریاں ڳالھیں سݨ۔ میں ݙیہدی ہاں۔ زونی، کیا ڳالھیں تھیندیاں پئین؟ ماما، میں ٻہوں کوشش کیتی ہے، لیکن کجھ سݨ کائنی سڳی۔ او گاڈ، لیکن کیوں؟ دروازہ اندروں لاک ہا۔ ٻہوں کوشش کیتم، لیکن کجھ سݨ کائنی سڳی۔ توں ونڄ، میں کجھ کریندی ہاں۔ کیکوں میسج کریندی پئی؟ شہریار کوں؟ ہݨ تے تیکوں یقین تھی ڳیا ہوسی کہ شہریار صرف میݙا ہے، او تیݙا کوئی نہیں۔ میکوں تیݙی کہیں وی فضول ڳالھ دے اتے بھروسہ کوئی نہیں۔ کیوں؟ کیا شہریار نے تیکوں سچائی نہیں ݙسائی؟ اے چین میں جیڑھی پاتی کھڑی ہاں نا، اے میکوں شہریار نے ݙتی ہے۔ میکوں یقین کینی تیݙی ڳالھ دے اتے۔ تہاݙے یقین کرݨ یا نہ کرݨ نال میکوں کیا فرق پوندے؟ کیا تیݙا دل گواہی نہیں ݙیندا؟ تیݙا شوہر تیݙے نال بے وفائی کریندا پئے۔ کائنا، ہرگز کائنا، تھی ہی نہیں سڳدا۔ ٻہوں خوش فہمی ہے تیکوں۔ خوش فہمی کائنی، یقین، پکا یقین۔ اے شور کیہو جیہا ہے؟ بابا، کمپنی چ بے یقینی the situation پیدا تھی ڳئی ہے۔ ورکراں کوں سیلری نہیں ملدی پئی، پرابلم ودھدیاں پئین۔ کیا کراں؟ کیندے نال ڳالھ کراں؟ تساں اتھاں کیوں آئے وے؟ میں سب کجھ ݙیہدا تاں پیا ہم۔ سب توں پہلے ورکراں دا خیال رکھݨا پوندے، نہیں تاں او کم چھوڑ ویندن۔ آئی نو، میں کجھ پیسیاں دا بندوبست کیتے تاکہ ورکراں کوں سیلری ݙے سکوں۔ توں کتھوں ارینج کیتن؟ کجھ امی کول گھدن تے کجھ میں اپݨی پینٹنگ سیل کر ݙتی۔ اے ویلا وی میں ݙیکھݨا ہے کہ میݙے گھر آلے میکوں اپݨی پسندیدہ چیزاں ویچ کے میݙی ہیلپ کریسن۔ کݙاہیں سوچا وی کائنا ہئی میں۔ بابا پلیز، ٹینشن نہ گھنو تساں۔ میں راشدی کوں فون کرینا۔ کیں واسطے؟ اوندے کول پچھاں تے سہی، اے سب کجھ کیوں تھیندا پئے؟ اگر انہاں نے سب کجھ نہ کیتا ہووے تاں ول؟ ایہو ڳالھ تاں میکوں کنفیوز کریندی پئی ہے کہ میݙی بربادی دی وجہ راشدی ہے یا کوئی ٻیا ہے۔ بابا میݙی ڳالھ منو، راشدی انکل نال ڳالھ نہ کرو، ایں طرح حالات وڳڑسن، سنبھلسن نہ۔ اے سب کجھ میں سنبھال گھنساں، پلیز۔ ماما، ڈیڈ کوں ایں طرح آفس نہیں ونڄݨا چاہیدا۔ میں سمجھدی ہاں بیٹا، میں ٻہوں کوشش کیتی انہیں کوں روکݨ دی، مگر میݙی ڳالھ کائنی سݨی، انہیں زبردستی چلے ڳئے۔ اگر انہیں مزید سٹریس کیتا تے انہیں دی طبیعت ولا خراب تھی ویسی۔ انہیں the condition ویسے سٹیبل کائنی۔ ہاں، لیکن جیلے انہیں کوں خود اپݨی طبیعت دا احساس کائنی تے بندہ کیا کرے؟ میں تے ٻہوں کوشش کیتی ہے کہ او نہ ونڄن۔ اللہ کرے سب کجھ ٹھیک تھی ونڄے۔ انشاءاللہ سب ٹھیک تھی ویسی۔ کوئی تاں امید ہوسی۔ کوئی امید کائنی سر، جتنی وی ساݙے کول رقم ہئی، اساں ساری لا چھوڑی ہئی مال تے۔ تے سر، جیڑھی اماؤنٹ ساکوں ڈبل ہو کے ملݨی ہئی، اسی اس حساب نال خرچ وی کر لئے۔ کیا اساں بینک لون واسطے اپلائی کر سڳدے ہیں؟ نہیں سر، میں ساری ڳالھ ہی ݙس چھوڑی ہئی ساحر صاحب کوں۔ اساں ٻہوں برے پھس ڳئے ہاں سر۔ ساکوں ساحر نے جیڑھی رقم ارینج کیتی ہے، اوندے نال ورکراں دی سیلری ݙے ݙیو۔ سر، اساں سیلری تے او ساریاں کوں ݙے ݙیسوں، لیکن سر، اڳاں کوئی کم وی تے ہووے۔ ٻہوں سارے لوک کم چھڈݨ دا سوچ رہے ہن سر۔ سر، اس طرح تے مارکیٹ چ جیڑھی ساݙی عزت ہئی، او وی ختم ہو ویسی۔ کجھ نہ تھیسی۔ فی الحال میں جیویں تہاکوں آہدا پیاں، تساں اونویں کرو۔ اوندے بعد کجھ نہ کجھ میں حل کڈھینا ایندا۔ جی ٹھیک ہے سر۔ بابا ٻہوں کوشش کریندا پئے ایں معاملات کوں سنبھالݨ دی، لیکن میکوں نہیں لڳدا کہ او ہینڈل کر گھنسن۔ ساحر، ݙیکھو نا، ہک دے بعد ہک کجھ ایویں حالات خراب تھیندے چلے ڳئے۔ ول جیڑھا راشدی صاحب نے کیتے، انہیں تے شہریار انکل کوں بالکل ہی توڑ ݙتے۔ باقی یار، میں ݙاڈھا خوش ہاں کہ توں کوشش تاں کریندا ہی پئیں نا۔ I hope کہ میں اپݨا 100% ݙیندا پیاں اور میݙی طرفوں توں بالکل بے فکر تھی ونڄ۔ انشاءاللہ ایں مشکل مرحلے چوں نکل آسوں اساں ٻہوں جلد۔ انشاءاللہ۔ شہریار، کیا ڳالھ ہے؟ جمیل نے ݙسیا کہ تساں کجھ کھادا نہیں، صرف چاہ دے اتے چاہ پیتی ویندے وے۔ اے چنڳی ڳالھ کائنی۔ میں کیا کراں نایاب، میکوں کوئی رستہ نظر نہیں آندا پیا۔ ایویں کیوں سوچیندے پئے وے؟ رستے ٻہوں ہن۔ کیڑھا رستہ؟ میں ہݨ کوئی مزید تیݙا احسان نہیں گھنݨا چاہندا۔ ایندے اچ احسان دی کیا ڳالھ ہے؟ جیڑھا کجھ میݙا ہے، سارا تہاݙا ہی تے ہے۔ میں آکھے نا، میکوں مزید کہیں دا احسان نہیں چاہیدا نایاب۔ شہریار، تساں ایں طرح ڳالھ کیوں کریندے پئے وے؟ ݙیکھو، اساݙی کمپنی، جے اساݙی کمپنی کوں کوئی نقصان پہنچسی تے اوندے نال اساں ساریں کوں پرابلم تھیسی۔ تساں اے ڳالھیں کیوں اگنور کر ݙیندے وے؟ نایاب، میں پہلے ہی ٻہوں ٹینشن اچ ہاں، میکوں مزید پریشان نہ کر۔ ٹھیک ہے، جیویں تہاݙی مرضی۔ ٹھیک ہے، ولا توں آندا پئیں نا؟ کوشش کریساں۔ ایں ویلے اتھاں ونڄݨ دی بجائے آفس ونڄݨا ضروری ہے۔ ٹھیک ہے۔ تیݙی ڈیڈ نال ملاقات تھئی ہے؟ ہݨ تک تاں کوئی نہیں تھئی۔ توں انہاں کوں ݙس تاں ݙتے نا اے؟ ہاں، ساحر نے انہیں کوں ݙسا ݙتے تیݙے بارے اچ۔ ٹھیک ہے، ہݨ ݙیکھݨا اے کہ انہاں the reaction کیہو جیہاں تھیندے۔ انہیں the reaction چنڳا ہی ہوسی۔ اتنے مشکل وقت اچ توں انہیں دے نال جو کھڑیں۔ بالکل۔ اماں، میں ایں معاملے کوں کافی سٹڈی کیتے۔ ایہو جیہا پتہ نہیں کیا تھئے، کمپنی دی حالت ایں تک پہنچ ڳئی ہے۔ کیا ریپوٹیشن ہے مارکیٹ اچ، ہݨ پتہ نہیں کیا تھی ڳئے۔ میں ایں نتیجے تے پہنچاں کہ دھچکا ہݨ ٻہوں برا لڳے، جیندی وجہ نال کمپنی دی ساکھ کوں بالکل ٻوا ݙتے۔ بیٹا، توں ݙسایا ہاوے کہ انہاں دے بینک لون تے انویسٹمنٹ سب کجھ تباہ تھی ڳیا ہے؟ او سب ہے، لیکن ہک ڳالھ ٻہوں اچھی ہے، شہریار انکل دی اڄ وی مارکیٹ اچ ریپوٹیشن برقرار ہے۔ کافی لوگ اڄ وی اوندے تے یقین کریندن۔ اتے میکوں لڳدے کہ تھوڑی جہی محنت نال ایں کمپنی کوں دوبارہ اپݨے پیراں تے کھڑا کیتا ونڄ سڳدے۔ میں پرپوزل تے بجٹ بݨا ݙتے اتے ساحر تے آنٹی رقم دا بندوبست کریندے پئن۔ بیٹا، میکوں ݙسا کہ جیڑھے تیݙے شہریار انکل ہن، او تیݙے اتے بھروسہ کر گھنسن؟ اماں، او میݙے تے بھروسہ کرے یا نہ کرے، اے تاں میں نہیں ڄاݨدا۔ لیکن میں اتنا ڄاݨدا اماں، تھوڑی جہی محنت نال انشاءاللہ میں انہاں the company کوں پیراں تے ضرور کھڑا کر ݙیساں۔ میکوں پورا یقین ہے کہ میݙا ہی بیٹا انہاں کوں مشکل اچوں کڈھ سڳدا ہے۔ بس اماں، ہݨ تاں میݙا ارادہ ایہو ہے، میں انہاں کوں ایں برے حالاتاں چوں ٻہوں جلدی توں جلدی کڈھ گھناں۔ تہاکوں پتہ ہے، نایاب آنٹی شادی دے بعد جیڑھا او پلاٹ گھن کے آئے ہن، جیڑھے زیورات گھن کے آئے ہن، سب ویچ ݙتے ہن۔ اوہو۔ اتے ساحر اپݨی پینٹنگ وی وچیندا پئے۔ ویسے انہاں اپݨے ٻالیں دی تربیت ٻہوں چنڳی کیتی ہے، ہݨ اندازہ تھیندا پیا ہے۔ مگر ہیندے اچ شہریار دا کائنا، نایاب دا ہتھ ہے۔ امی، نایاب آنٹی ٻہوں زبردست خاتون ہے۔ اڄ توں آفس ویسیں انہاں دے؟ بالکل ویساں۔ اڄ شاید شہریار انکل نال سامݨا وی تھی ونڄے۔ ݙیکھ بیٹا، اگر انہاں غلط ڳالھ کیتی تیݙے نال، تے اتھاں نہ رکیں، فوراً آ ونڄیں۔ میݙا بیٹا صرف قابل ستائش ہی کائنا، بلکہ قابل فخر ہے۔ میں تیکوں کہیں دے ہتھوں ذلیل تھیندا نمھی ݙیکھ سڳدی۔ اوندی تساں بالکل فکر نہ کرو۔ اے اکاؤنٹ دی فائل ہے، اے اکاؤنٹنٹ کول گھن ونڄو، انہاں کوں آکھو میرے نال ڳالھ کرن، انہاں کوں آکھو فیصل صاحب ڳالھ کرݨا چاہندے۔ ٹھیک ہے۔ ونڄو، شاباش۔ توں؟ السلام علیکم سر۔ توں اتھاں کیا کریندا پئیں؟ کم کریندا پیاں سر۔ کیندی اجازت نال؟ او رامین تے سحر the permission نال۔ اے کمپنی رامین تے سحر دی کینی، ایکوں میں بݨائے۔ تے ایندا مالک کون تھیا؟ تساں سر۔ میں تیکوں کم کرݨ دی بالکل وی اجازت کینی ݙتی۔ اتے کیا کریندا پئیں توں اتھاں؟ تہاݙی مدد کرݨ آیم سائیں۔ میکوں تیݙی مدد دی کوئی ضرورت کینی۔ ونڄ سڳدیں توں۔ اتے سݨ، اے آفس تاں کیا، توں رامین دے آس پاس وی نظر نہ آویں میکوں۔